Je suis désolé. Donc, vous devez vous habituer par rapport à ça. Yallah, comment manipuler l'application. C'est plus fort que moi. Donc. Donc actuellement, je me suis connecté à la 4G. Je pense que de même, Zianiak. Actuellement, c'est beaucoup mieux, je pense. Donc, on va essayer de lire le document. Avant tout, je me présente. Ben, comme Amin Sarlah, donc dans le cadre préparation des examens, plutôt préparation aux examens du baccalauréat. Très bien, super. Donc, devant nous, on a l'examen de 2019. L'objectif, c'est, bon, on va essayer de lire le document, de comprendre le document et par la suite on va essayer de répondre les questions. Très bien. Donc, à ce niveau-là, je vous invite, comme du bout des calculatrices de la prise de notes et si vous avez des questions, vous pouvez les poser parce que en parallèle, je suis en train de lire les questions d'IELCOM. Alors, bon, si on veut discuter un peu, il y a la difficulté du document. Je pense que c'est facile en termes de compréhension. Sans qu'il y ait un problème, parce qu'il n'y a pas des termes qui sont techniques ici, des termes qui sont vraiment sahab. Voilà quelle particularité de l'examen. C'était la première fois la méthode des emplois et ressources dans le calcul du PIB. و يعني من وراء هذا الفيديو ما خاص ما خصش تبقى عندكم هذه القضيه ديالكم ايتون ان سوربريز بارابور يعني سكو نو زالون ترافاي يعني هاد لا فورمول خاصكم تدخلوها ما بين لي فورمول الاخرين اللي ديجا نتوما حافظينهم واللي خاصكم تخدموا بهم دورون البكالوريا ديالكم دونك فو بوفي بارتاجي لا فيديو انتوكلو الله دابا نقراو الدوكيومون نشرحوه باغ لا سويت نمشيو لي كيسيون دونك قبل ما غادي نبداو غادي نحاول ندير واحد القضيه هنا ندير واحد الكابتور ديكرون كوم سا باش نطلعوا لي زوتي ديال لو طرافاي دونك نخدمو اون فا اسيي دو بون سي با لا بين دو سيليكسيوني نمشيو ديريكتومون نخدمو بلي زوتي اللي عندنا هنا يلا نخدمو بفلوريسون تري بيان فلوريسون نديرو بليموني نخفو واحد شويه Alors, très bien. Et on se concentre. Galek, Maroc, la croissance économique en recul. Bon, déjà là, nous avons une petite idée par rapport au document. Nous avons une croissance économique en recul. C'est-à-dire que il se peut que le PIB a augmenté, mais d'une façon qui est moins importante par rapport à l'année précédente. Yani, il peut être, par exemple, en 2017, il a été 3%, en 2018, il peut être le PIB a été 3%, mais en 2017, quand il a été le PIB a été 4,1%. Donc, c'est une croissance, mais elle est moins importante par rapport à l'année précédente. Donc, on va essayer إنسان يحاول يقرأ لو تيتر باسكو لو تيتر تري امبورطون تقدر يعطيك اون ايدي بارابور يعني بارابور لو كونتوني ديال لو دوكيومون قال كون 2018 لا كروسونس ايكونوميك او ماروك دوفري الوغ لير باه ليكم هنا سي تري امبورطون دو فير لو بوان على هاد القضيه ديال دوفري دوفري بون لاحظتوا هنا هنا عندنا واحد عندنا الكونديسيونيل سيتادير كو ce n'est pas un futur ce n'est pas un futur qui va être exact c'est une tout simplement c'est une yani on essaie de prévoir c'est une prévision par rapport le futur حاجه لي ما وقعتش باقا ما وقعتش ولكن من المتوقع من المحتمل انها توقع donc
ملي كتكون شي حاجة اللي محتملة في لا ليكتور il faut faire attention. علاش il faut faire attention parce que quand vous allez conjuguer يعني le verbe utilisé pendant la lecture حتى هو غادي يكون quelque chose qui est شي حاجة اللي غتكون متوقعة غادي نحاولوا نستعملوا الفيتور ديالنا في لا ليكتور d'accord parce que il y a une différence entre la richesse sera de ou la serait de ou la richesse créée est de parce que la richesse créée est de c'est-à-dire que nous sommes sûrs nous avons une estimation par rapport à la croissance voilà qui me dit que tu comptes faire un mouton vocal quand tu as une la conjugaison des neuf la lecture nous allons s'améliorer le futur c'est-à-dire quelque chose de vraiment concret mais reste au cas inchallah le futur très bien donc galak bi anna en 2018 la croissance économique au Maroc devrait s'établir à 3% contre 4,1% en 2017 c'est-à-dire il a baina hna nhaoulou nchrahou had sstar loulani hada ash ghadi nqoul ghadi nqoulou tout simplement choufou maya hna hadna en 2017 yani la croissance économique tlat bchhal 4,1% ولكن en 2018 من المتوقع ان البي بي غادي يطلع غير ب 3 3% غير 3% دونك هنا سي اون بريفيزيون تري بيان دونك سولون كي Selon les prévisions, selon les prévisions du Haut Commissariat au Plan. يعني من دوبية السامية للتخطيطات درت واحد القراءة على المستقبل وقالت بأن راه أن البي باغي يقدر يطلع غادي يقدر يطلع ب 3% في 2018 عوض 4.1% في 2017. Très bien. Donc ce ralentissement, alors le ralentissement c'est-à-dire le recul. Le ralentissement هذا ce ralentissement est dû au recul du secteur primaire et à la reprise toujours lente du secteur agricole. Très bien. Là, vraiment, c'est comme un petit rappel. Le recul, le PIB, il y a moins importante par rapport au PIB de 2017. Le ralentissement est dû. راجع الى لو ريكول دو سيكتور بريمير السؤال اللي غادي نطرحه هنا اشنو دخل لو سيكتور بريمير في لو بي بي ديالنا اللي تنحاولوا نقلبوا نعرفوه علاش ما طلعش مزيان الوغ شنو العلاقه اللي كتجمع لينا ما بين لو بي بي اي لو سيكتور بريمير العلاقه اللي كتربط ليا البي بي مع لو سيكتور بريمير هي لا سويفونت هنايا خصني نكون حافظ شويه القواعد وفاهمهم غادي نذكروا شنو هو البي بي البي بي في الحساب ديالو عندنا واحد لا فورمول اللي كنسميوها لو كالكول ديال لو بي في اون فونكسيون ديال لوبتيك برودكسيون كتقول لنا بان البي في كيساوي لا سوم دي فالور اجوتي زائد لي زامبو نت دو سوبفونسيون هذه واحد القاعده خصني نكون حافظها نمشيو انا اللي غنركز عليه هنا هو لا سوم دي فالور اجوتي هاد لا سوم دي فالور اجوتي باش كنبغي نحسب لا سوم دي فالور اجوتي عندي ثلاثه ديال لي ميثود عندي الميثود الاولى méthode chenya et méthode chalta had la somme des valeurs ajoutées la méthode loula kanhesbouha la somme des valeurs ajoutées katsawi la valeur ajoutée agricole plus la somme des valeurs ajoutées non agricole hadi el qaida loula el qaida chenya je vais changer de couleur ou encore هاد لا فالور اجوتي كتساوي لا فالور اجوتي ديال لو سيكتور بريمير القطاع الاولي زائد لا فالور اجوتي ديال لو سيكتور تيرسيير زائد لا فالور اجوتي دو سيكتور سيكوندير القطاع الثانوي او انكور هاد لا سوم دي فالور اجوتي كتساوي لا فالور اجوتي مارشاند بلس لا سوم بيان سور سي لا سوم de la valeur ajoutée non marchande. Donc, ركزوا معايا هنا. حنا غادي نربطوا لا غولاسيون اللي عندنا ما بين علاش البي بي ما طلعش مزيان في 2018 قال لك لان راه هادشي راجع علاش لان il y a eu une baisse ديال لا فالور اجوتي فين هي هنا
نعاود نقلبوا عليها هنا في الدوكيومون. جي ميكسكوز، نعاود نقلبوا عليها في الدوكيومون. ها هي قال لك بان هذا لو رالونتيسمون اي دو او ركول دو لو سيكتور بريمير. دونك ها لو سيكتور بريمير، هنا باغمي القواعد اللي عندي، عندي هذه القاعده هذه، ها هي كتبان لنا هنا. قال لك بان لا سوم دي فالور اجوتي راه هي لا فالور اجوتي ديال لو سيكتور بريمير زائد لا فالور اجوتي ديال لو سيكتور تيرسيير زائد لا فالور اجوتي ديال لو سيكتور سكوندير. دونك إذا كانت لا فالور اجوتي ديال لو سيكتور بريمير غادا تهبط، راه غادا تاثر ليا على لا بيس ديال لا سوم دي فالور اجوتي، ولا هبطت لا سوم دي فالور اجوتي راه غاتاثر ليا على البي بي، تما غادي يهبط. دونك سي لوجيك ان الا هبطت ليا لا فالور اجوتي ديال لو سيكتور بريمير راه غادي تاثر ليا بشكل مباشر على لا فالور اجوتي جلوبال، ولا هبط ولا اثرت ليا على لا سوم دي فالور اجوتي راه غادي تاثر ليا على لو بي بي. دونك الا كليغ كو الا هبطت Le recul du PIB peut être expliqué par la baisse de la valeur ajoutée du secteur primaire. Ou bien sûr, on a fait un amour de l'acteur du secteur primaire, mais on a fait un acteur qui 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 a fait un acteur تساقطات، لان المغرب كيتعتبر ما بين البلدان الفلاحيه، ولا عندنا مشكل في التساقطات راه كيأثر بشكل مباشر على الاقتصاد ديالنا بشكل عام، لان حنا علاش كنعتمدوا على الاقتصاد ديالنا بزاف على الفلاحه. دونك اوتوماتيكمون لوغ سكيليا موان دو بليفيومتري سافا امباكتي ديريكتومون لا فالور اجوتي ديال لو سيكتور بريمير، اي لوغسكو لا فالور دو سيكتور بريمير فا بيسي راه غادي تاثر ليا حتى على لي زوطخ فالور اجوتي، باسكو ليا سكون ابيل ان افي دونترينمون. كل سيكتور عنده علاقه مع لي سيكتور الاخرين، الا كان السيكتور البريمير ضعيف راه كيأثر بشكل مباشر سافا با جينيري واحد ليفي ديال لونترينمون سور لي زوطخ سيكتور. اللي خصنا هنا نفهموه هو ان الا لو سيكتور بريمير عرف واحد الرجوع واحد الخمول واحد يعني واحد لو غالونتيسمون سا امباكت ديريكتومون لا سوم دي فالور اجوتي اي باغ كونسيكونس سافا امباكتي لو نيفو ديال لو بي اي بي. تري بيان جو في افاسي تو سا. دونك Et, sauf Naya, et à la reprise toujours lente dès le secteur non agricole. Tout à l'heure, la somme des valeurs ajoutées, la valeur ajoutée agricole plus valeur ajoutée non agricole. Il y a ramassé le secteur primaire, il y a un rejou, il y a un Ils ont dit même que la valeur ajoutée non agricole est le ralentissement. Donc, il y a un terme de la somme des valeurs ajoutées. Ou la somme des valeurs ajoutées est la somme de tout à l'heure, le PIB est parce que c'est une composante qui intègre le PIB. Très bien. Donc, nous allons voir ce que nous هذا هو الحد ديالو في الصبريه، ما سي با غاف. قال لك لا لون ترانسفورماسيون ستكتور دو ليكونومي اي فيزيبل اترافيغ لا كونتريبيسيون ا لا كروسونس ايكونوميك. الوغ جو في ايسيي كو ميم دو ليغ ان بو لي كومونتير ديالكم باسكو حيدتو ما بقاوش كيبانو ليا. نشوفو لو شات هنايا. شنو عندنا هنا؟ دونك باش ما نبقاش نبرز ما نوقفش باسكو انا في واحد القاعده كنبقى نرجع نشوف لي كيسيون باش نخليو لو فيل كونديكتور ديالنا مزيان، ومن بعد والله الا غادي نقرا لي كيسيون ديالكم نسالوهم نبقى نجاوب لكم على لي كيسيون كاملين. فو بوفي بوزي نامبورت كيل كيسيون عندها علاقه بهادشي اللي تنشرح. دونك خذوا راحتكم بواحد الطريقه اللي زعما كاين، خذوا راحتكم 100%. Donc, en même temps, je suis en train de vous expliquer le document. Je vais vous dire que la lecture du document est pour la compréhension du texte. Alors, je vais vous dire que la lente transformation des structures de l'économie. Alors, est visible à travers la contribution à la croissance économique. Donc, il y a la transformation des structures de l'économie. Parce que l'hikala de l'iqtisad, كتلعب واحد الدور كبير في لو ديفلوبمون ديال البلاد، والهيكله ديال الاقتصاد كنعنوا بها بزاف الامور. عندنا لو نيفو ديال لا كونسوماسيون، عندنا لو نيفو ديال لانفستيسمون، عندنا لي زابيتود ديال لي سيكتور انستيتيسيونيل، عندنا لي ديفيرونت لوا ايكونوميك كي بيرميت دو جيري ان بو لا ريغلومونتاسيون في المارشي. يعني هذيك لا ستركتور الهيكله ديال الاقتصاد
ما ساهمتش لينا في لا كرياسيون ديال لا ريشيس والامور اللي هي جد مهمه اللي كتساهم في لا كرواسونس ايكونوميك عندنا راه هما هذاك لو نيفو ديال لا كونسوماسيون لو نيفو ديال الانفستيسمون وحتى القوانين لا ريغلومونطاسيون القوانين كنعنوا هنا كنعنوا بالذات كل ما هو عنده الهيكل لابروش فيسكال باسكو بار لا سويت ان شاء الله في لي زيتود سوبيريور غادي تعرفوا بان راه لا فيسكاليتي كتلعب واحد الدور كبير في لا بروموسيون ديال لا كونسوماسيون ودو الانفستيسمون يعني وهذا الشيء راه حنا راه سيديزيبل بارابور ملي تنكونوا تنهضروا على لا بوليتيك بيدجيتير تنقولوا بان راه الدوله كل ما حاولت دير واحد ليكزونيغاسيون فيسكال كل ما سافا بريزيرفي لو نيفو لو بوفوار داشا عند دي كونسوماتور حنا اللي كنا كنخلصوا موان دو تي فيا والشركات اللي كانوا كيخلصوا موان ديال لي زامبو سور لو سوسيتي هذا الشيء غادي يطلع من القدره الشرائيه ديال لي ميناج وغادي يطلع من القدره الاستثماريه ديال المقاولات وهذا الشيء غيساهم بشكل مباشر في الاقتصاد في الاقتصاد ديالنا هنايا هاد الامور هذه فهي واحد الامور اللي هنايا دعوا عليها بطريقه اللي هي لا ليكتور هي انترنين خاصكم ما وراء الاسطر ولكن بنيت با انكم يعني نتوما من بعد ان شاء الله ملي غادي يعني مع الوقت ومن الاحتكاك ديالكم مع هذا مع الاقتصاد وان شاء الله في السوبيريور غاديفلوبيو هذه القضيه ديال لا ليكتور انترنين مي دابا غادي تعرفوا بان عاد الاقتصاد ديالنا الهيكله ديال الاقتصاد ديالنا ما ساهمتش بشكل مباشر في تطوير لا كرواسونس عندنا هنايا هذا الشيء اللي بغا يقول لك في هذه لا فراس هذا اوترومون دي سي كو لو نيفو ديال لا كونسوماسيون et le niveau de l'investissement n'a pas participé d'une façon qui est importante à la croissance économique. Donc, comme nous l'avons dit, la consommation des ménages, ha, on ne sait pas, mais après, tu sais que ce que tu as dit, غادي يجي في الصوره الجايين لان هنا سي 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 افورس بانك كتقرا لي دوكيومون كدير واحد ليفور كتعرف لا ستركتور ديال لي دوكيومون كيفاش داير دونك حنا غادي نكملوا عادي جدا ماشي مشكل نكملوا دونك نمسح هادشي افاسي تو ونكملوا هادشي نجبد الماركور ديالي ونكملوا يلا حنا دابا وصلنا هنا قال لك لا ترانسفورماسيون هادي قريناها هادي هات لا كونسوماسيون دي ميناج principal moteur de la croissance économique continue à générer des déficits car elle est satisfaite principalement par les importations. Et voilà, on va voir avec le dîner bien. On va essayer de la phrase parce qu'elle est très importante. La consommation des ménages, principal moteur de la croissance économique. On va voir avec le PIB. Qui s'est encore flottique dépense. Qui s'est la dépense de la consommation finale, du sihlek nihai, zaid istitmar watani, l'investissement national, zaid les exportations, naqis les importations de biens et services. Donc, chna huma, l'anasr SSI li ketsahem, bchakl mubashir, l'augmentation del PIB. Adna sidi hna, أول حاجة الاستهلاك النهائي لا كونسوماسيون فينال هاد لا كونسوماسيون فينال فيها ثلاثة عندنا لا كونسوماسيون فينال ديال لي ميناج وعندنا لا كونسوماسيون فينال ديال لي زادمينستراسيون بوبليك وعندنا واحد لا كونسوماسيون فينال ديال لي انستيتيوسيون سون بو لوكراتيف سيتادير هادوك الجمعيات ولي سانديكا والخيريات هذيك المؤسسات المنظمات اللي كتسعى في خدمه ديال لي ميناج دونك هنا غادي نركزوا على هذه النقطه هذه قال لك اسيدي هاد لا كونسوماسيون ديال لي ميناج لا كونسوماسيون فينال ديال لي ميناج الكونسوماسيون اللي تندير انا واللي تدير انت واللي تدير الوالده ديالك وتدير العائله ديالك الاستهلاك النهائي اللي كيديروا لي ميناج كيساهم بشكل كبير في لوغمونطاسيون ديال لا كرواسونس لوغمونطاسيون ديال الكرواسونس يعني البي بي كيطلع هذا العام بارابور العام اللي فات دونك حنا اش غادي نقولوا هنا إلا كنا تنقولوا بأن لا كونسوماسيون كتلعب في دور كبير في الاستهلاك الوطني في الـ في الـ في, الـ في النمو الاقتصادي يعني كل ما طلعت لا كونسوماسيون فينال كل ما لا كونسوماسيون دي ميناج كل ما لا كونسوماسيون فينال ناسيونال غادي تطلع كل ما البي بي كيطلع ولكن فين غادي يكون عندنا المشكل إلا كانت لا كونسوماسيون طالعه لا كونسوماسيون فينال ديال لي ميناج طالعه يعني انا وانت وداكشي كنشريو بزاف ولكن ما كيساهمش بشكل مباشر في الاقتصاد نقدر نكونو كنستهلكو ولكن كنستهلكو المواد اللي جايه من على برا لامبورطاسيون انا كنمشي نشري ولكن المنتوجات اللي كنشري هي المنتوجات اللي جايه من فرنسا اللي جايه من امريكان هادشي راه انا تنشريه ولكن
راه ملي تنشري راه تنشري واحد المواد اللي جايه من على برا، وهذيك المواد اللي كانت جايه من على برا راه كتنقص ليا من البي بي. شوفوا الاشاره ديال لامبورطاسيون هنا، لامبورطاسيون الي نيجاتيف، لامبورطاسيون الي نيجاتيف. كومون سا الي نيجاتيف؟ سي تادير كو هنا ملي تن نيجاتيف سي با بارابور لا فالور، سي تادير كتنقص ليا من البي بي. الوغ الا كان نعطيكم مثال باش تفهموني، الا كان البي بي نسهل عليكم الماموريه، الا كان البي بي باغ اكزومبل كيساوي la dépense de la consommation finale زائد l'investissement national زائد x moins m. نعطيو واحد القيمة بسيطة ديال هادي، غادي نديرو لها واحد لا فالور ديال واحد، واحد زائد غادي نديرو لها جوج زائد ثلاثة ناقص جوج. اش غيساوي البي بي هنا؟ عندنا واحد زائد جوج هي ثلاثة، وثلاثة زائد ثلاثة هاهي. شوف هنا ها من حد هنا حنا راه باقيين طالعين هي ستة، ولكن غنجيو حتى ليزامبورطاسيون ناقص جوج البي بي شحال غيولي داير؟ غيولي ربعة. ها هو البي بي هبط. علاش البي بي هبط؟ لأن ليزامبورطاسيون طالعين. دونك شوف هنا عاوتاني نخليو لا فالور ديال الكونسوماسيون فينال هي واحد، ونخليو لا فالور ديال لانفيستيسمون ناسيونال هي جوج، ونخليو لا فالور ديال ليزيكسبورطاسيون هي ثلاثة، وغادي نحاولو نديرو ليزامبورطاسيون كيساوي مع واحد. دونك الغيزولتا شحال غيولي كيساوي؟ غيولي كيساوي خمسة. كل ما نقصو ليزامبورطاسيون كل ما البي بي كيطلع. دونك الا كان الاستهلاك الوطني غادي يطلع، وغادي يطلع ماشي ما غنشروش المنتوجات الوطنيه، غنشرو المنتوجات من جاي من برا، راه ما مزيانش هادشي. علاش؟ لانه كيهبط ليا من البي بي. دونك حنا سي بور سولا كيل فو بروموفوار ان بو لا برودكسيون ناسيونال، اي كيل فو انكوراجي انكور لي زونتربريز ماروكان بار لاك دو كونسوماسيون اللي غيديرو لي ميناج. مزيان تكون لا كونسوماسيون طالعه في المغرب لانها محرك للاقتصاد الوطني، ولكن ماشي ديال المنتوجات الاجنبيه بلوس ديال المنتوجات المغربيه. ثلاثه المحركات اللي عندنا في الاقتصاد، ثلاثه المحركات اللي كيخلوا البي بي يكون طالع، عندنا الاستهلاك الوطني، عندنا الاستثمار الوطني، وعندنا لي زيكسبورطاسيون. هاد ثلاثه الا كانوا طالعين كيطلعوا البي بي، باسكو شوفوا لا فالور ديالهم ديما كتكون بوزيتيف، ديما بوزيتيف ستادير كتساهم بشكل ايجابي في البي بي. دونك الله يرضي عليكم، هنا درنا واحد القراءه قلنا لا كونسوماسيون دي ميناج برينسيبال موتور هي اللي كتساهم بشكل مباشر في الاقتصاد الوطني كونتينيو ا جينيري دي ديفيسيت. علاش؟ لانك كتحاول كتشري بزاف ولكن كتشري حتى المنتوجات الاجنبيه اللي كتاكل بشكل سلبي في النمو الاقتصادي. الوغ وهنايا من بعد في زانديكاتور ديال لي كوميرس راه دوينا سكون ابيل لو تو دو بينيتراسيون كي بيرمي دو ميزوري لا ساتيسفاكسيون ديال لي بوزوان دو لا كونسوماسيون دو لا دوموند انتيريور باغ لي زامبورطاسيون. هنا ملي غادي ان شاء الله نختم معكم شويه في لا دوموند انتيريور، ملي غادي نختم معكم في لا دوموند بلوتو في لي زانديكاتور ديال لو كوميرس غادي تفهموا هاد القضيه اللي تنقول اكثر واكثر. دونك نحيدو نحيو هاد الشيء ونكملوا لي زيكسبليكاسيون ديالنا. شوف هاد لي زيكسبليكاسيون اللي تندير معاكم خاصكم الله يرضي عليكم تركزوا عليهم وتاخذوهم بواحد الطريقه اللي هي سيريوز جديه، باسكو سي اون اكسبليكاسيون كي فو بيرميترا دو كومبروندر لي لوسون ديالكم بطريقه اللي هي مزيانه بزاف. باسكو ايسي ماشي غير كنقراو الدوكيمون غادي ندرمي، هنا تنقراو وتنديكورتيكيو كل حاجه كنشدوها تنفصلوها وتنجبدوا منها يعني لي زاليمون اسونسييل كون دوا كومبروندر. الوغ تسمحوا لي لان مره تنهضر بالفرنسيه يعني تنحاول. علاش؟ لان نتوما عاوتاني كاين ان تي بروبليم بارابور لهاد الماده، لان اون بو با انكور تو فولغاريزي بارابور ا سيت سيونس. خاصكم نتوما ديروا واحد المجهودات وتحاولوا تشدوا الديكسيونير وتحاولوا الله يرضي عليكم ديروا واحد الابحاث في هذا السونس هذا، لان ماشي حتى انا ما عنديش مع الفرونسي صافي خصني نترجم كلشي بالعربيه، راه ما يمكنش. باسكو لوسكو فو زالي باسي فوتر اكزامان سافا ايتر 100% ان فرونسي، et vous devez avoir des qualités rédactionnelles ou des qualités par rapport à la compréhension, par rapport à l'argumentation, par rapport à la synthèse. Il y a beaucoup d'éléments que vous devez accumuler pour le savoir dire comme l'air dire comme essayer de faire un effort faites le sens. Donc jusqu'à présent on a gardé bien. Alors on peut donner un petit peu je vais vous dire les commentaires dire comme واخا ما تنبغيش نقرا لي كومونتير باش ما نخرجش على في الكونديكتور، مي مره مره غادي نحاول نطل. Alors c'est mieux, je trouve les questions, mais le PC. D'accord, mais c'est moche, Donc le live, va regarder, mais il y a quand même le téléphone, je vous le dis. Alors. Donc je suis en train de lire les commentaires d'Yacom. Très bien. Yalla, on continue. On continue. On continue.
On va continuer. Sbatni hada اللعيبة اللي كنا الفوق مي سبا كاف نصبروا عليها. يلا الو شنو قلنا هنا؟ اون افي نمسحو تاني افاسيتو ونديرو لو ماركور ديالنا بين اوتر كولور في لو ديرني باراغراف. الو قالك هنا قالك اون افي لو ماروك بين ا انستالي اون اندستري كابابل دو سو سبستيتوي اوز امبورتاسيون اي دو رانفورسي ليكسبور. دونك هنا كاين واحد لو شابيتر قبل الاخراني في لو ديفلوبمون عندكم لي استراتيجي لي تخوا تيوري اللي عندكم في لي استراتيجي دو ديفلوبمون. كنقول لكم لي استراتيجي كي سون تيوريك. عندكم لاندستري اندستريزونت، عندكم لي سوبستيتيوشن او زامبورتاسيون سي تادير كيل فو برودوير ايسي او ليو دامبورتي. عندكم la promotion des exportations. Hado, ce sont des stratégies qui permettent à un pays de passer mais le sous-développement, le développement. Kien hado chapitre de le développement. Hado, tqaraw fih chnou huma les théories explicatives du sous-développement, des Samir Amir ou des Rostov et tout. Men ba'd عندكم les stratégies d'industrialisation, les stratégies kien les stratégies qui sont appliquées par le Maroc dans le cadre ديال ديال بحال عندكم هنايا actuellement les qui dans le Maghreb le مخطط الاخضر عندكم le plan d'accélération industrielle idéalement les faits de dans le cadre de la promotion de l'industrie dans le Maghreb. Comme vous avez des stratégies qui sont appliquées actuellement dans le Maghreb et en parallèle comme la partie théorique, la partie théorique fait partie des stratégies faire l'industrie industrialisante, c'est-à-dire qu'il faut passer à l'industrie lourde comme substitution aux importations, c'est-à-dire au lieu d'importer on donne des scénarios dans le Maghreb ou maintenant la promotion des exportations, c'est-à-dire qu'ils vont essayer de faire le matériel de l'industrie على البلان انترناسيونال. هاد الاستراتيجي هما اللي تيخليو البلاد انها تبدل في الهيكله ديال الاقتصاد ديالها على المستوى البعيد. دونك انا قال لك اون في لو ماروك بين ا انستالي اون اندستري كاباب دو سو سوبستيتوي دو سو سوبستيتوي يعني او اوز امبورتاسيون. يعني المغرب حاليا بحال دابا حنا في دون لو كادر ديال الاستراتيجي اللي داير اكتويلمون المغرب في شراكه مع رونو في شراكه مع الشركات الفرنسيه ديال صناعه الطوموبيلات. حنا كنحاولين كنصيبهم هنا في المغرب ولينا كنديروا لي زيكسبورطاسيون ميم سي عندنا لو طو دانتيغراسيون فيب سي تادير لا ماتيير اللي كنخدموا بها في هاد الماطر وفي هاد الطوموبيلات كنجيبوهم من على برا حنا مي او موان خلات كتساهم في الشكل الايجابي من 2014 انها ولات كتطلع لينا لو نيفو ديال لي زيكسبورطاسيون في المغرب وهادشي كيدخلنا الدوبيز مزيان مزيان اننا نديروا هاد الشراكات باش يخلي المغرب يولي بلد صناعي ونحاولوا نطلعوا شويه من لي زافوار اون دوبيز ونخلوا المغرب يتقدم على المستوى ديال لانديز دو ديفلوبمون اومان. دونك هاد المسائل اللي تندوي عليها دابا عندها بلوس غولاسيون مع لو شابيتر ديال لو ديفلوبمون ولكن ها هو السطر هذا خلانا نيفوكيوها باش تعرفوا بان في ليكزامان ناسيونال ملي كتكونوا كدوزوا امتحان راه كيتسمى ان ليكزامان ناسيونال اللي هو فيه جميع الدروس اللي قريتو في البروغرام ديال البكالوريا. دونك يعني انت ملي كتكون كدوز ليكزامان خاصك تكون قاري لي شابيتر كامل وفاهم كلشي. سي بور سولا كو انا دو طونز ا اوتر كندير دي زوفيرتور مع لي زوتر شابيتر باش تعرفوا التناسق والانسجام اللي عندكم في لي دوكيومون. وشوف دابا هذا السطر فيه الثوره سبعه الدوكيومون فيه الثوره سبعه السطوره احنا درنا فيه ساعات ما كان عارف ليزيكسبيكاسيون ديالو. دونك نكملوا يلا سيدي قال لك لانفيستيسمون ناسيونال دوفري سيغت بروغريسي اون 2018 يعني قال لك ها هو الاستثمار الوطني خاصو يطلع في 2018 principalement علاش غادي يطلع الاستثمار الوطني grâce à quoi grâce aux infrastructures mais générant peu de croissance et d'emploi. Donc هنا la demande extérieure nette contribue négativement à la croissance économique. L'investissement national الاستثمار الوطني devrait certes progresser en 2018 principalement grâce aux infrastructures يعني البنيه التحتيه ملي كندوي على les infrastructures c'est plus les investissements publics alors mais générant peu de croissance et d'emploi. يعني ما ماشي ما ساهمش باش يخلق واحد فرص العمل وباش انه يطلع على النمو الاقتصادي. وعاوتاني جا عندك في الاخر واش قال لك؟ شوف هنا قال لك لا دوموند اكستيريور نت. لا دوموند اكستيريور نت اللي هي في الاصل كتساوي لي زيكسبورطاسيون ديال لي بيان اي سيرفيس ناقص لي زامبورطاسيون دو بيان اي سيرفيس. مالها؟ قال لك كونتريبيو نيجاتيفمون على كرواسونس. كيسكو سا فيدير كونتريبيو كتساهم بشكل سلبي في النمو الاقتصادي. وركز معايا هنا الله يرضي عليك اولدي ركز. شوف هنا ما تنساوش شو طالور قلنا ان لو بي بي كيساوي لا كونسوماسيون فينال لا ديبونس دو لا كونسوماسيون فينال ناسيونال بلس لانفيستيسمون ناسيونال بلس اكس موان ام. هاد بلس اكس
موان ام راه هي لا دوموند اكستيريور نت. وعلاش كتساهم بشكل سلبي؟ لان لا فالور ديال لي زامبورطاسيون كبر من لا فالور ديال لي زيكسبورطاسيون. نعطيكم مثال، الا كان لي زيكسبورطاسيون كيساويو 100 و لي زامبورطاسيون كيساويو 200، دونك هاد لو ريزولتا، هاد لا دوموند اكستيريور نت غنشدو 100 ناقص هي اكسبورطاسيون 100 ناقص امبورطاسيون 200 غتعطينا موان 100. الا كانت موان 100 نيجاتيف، الا كانت هادي كتساوي موان 100، اشنو قلنا تو طالور؟ موان 100 راه غتنقص لك من لا فالور ديال البي بي، لان موان موان غتاكل لك من لو بي بي. دونك هنا قال لك بان لا دوموند اكستيريور نت الي ديفيسيتير، يعني لي زامبورطاسيون كبر من لي زيكسبورطاسيون، داكشي علاش كتهبط لينا القيمه ديال لو بي بي ديالنا. وهنا غادي نكونوا سالينا لو دوكيومون ان فلا ليكتور ديالو غير لا بارتي ديال لو تيكست. دابا هنا غادي نمشيو ونشوفوا اشنو عندنا لتحت، اشنو عندنا هنا لتحت. لتحت يا سيدي قال لك عندنا سيدي لي ريسورس اي لي امبلوا اون بيان اي سيرفيس او بري كونستان. تري بيان اي ديمو الوغ لا فالور اون مليار دو ديرام. مزيان. لي ريسورس dans les importations des biens et services. Alors, منين جات عندنا هاد لي ريسورس هادي وشنو الدور ديالها هنا؟ اش دخلها عندنا في البيب؟ دونك هنا الله يرضي عليكم غادي نطلب عندكم التركيز باش تعرفوني اش كنقول. Alors, s'il vous plaît, vous pouvez enregistrer le live avec un grand plaisir. Je vais l'enregistrer inchallah ملي غادي نسال. وغتلقاو حتى في لاشين ديالي سوغ يوتيوب، وغتلقاو في لو سيت www.aminsallah.com. دونك شوف هنا فواحد لو شابيتر عندكم ديال لو سيركوي ايكونوميك كيقول لك اسيدي بان ليكيليبر في لو مارشي دو بيان اي سيرفيس سو في اترافير هاد ليكواسيون سويفون. الوغ ملي تندويو على لي ريسورس، لي ريسورس كنبنيو بها لوريجين دي بيان اي سيرفيس، يعني ملي كتجي البضاعة والخدمات اللي كتكون في سوق ديال لي بيان اي لي سيرفيس. عندنا واحد لو مارشي هو هذا، هذا سي ان مارشي. عندنا لا مارشانديز وعندنا لي سيرفيس باغ اكزومبل. داكوغ، منين كيجيو هادو لوريجين؟ منين كيجيو؟ عندنا كيجيو من جوج البلايص، كيجيو من الانتاج الوطني لا برودكسيون، وكيجيو من لي زامبورطاسيون. يعني ملي كندويو على واحد لو بيان اللي كاين في السوق حاليا متواجد في السوق، يا اما كيكون جاتو شركه مغربيه داخل التراب الوطني، ولا كنجيبوه من كنجيبوه من من, من على برا. الوغ سوا غنديرو ليه لامبورطاسيون، سوا غنديرو ليه لا برودكسيون. دونك هنا كنقولو بان لي ريسورس كيساوي برودكسيون بلس امبورطاسيون، سيتادير لوريجين ديال لي بيان لي سيرفيس سي ا لا فوا لا برودكسيون ainsi que les importations. هادي اول. ثانيا ملي كيجيو هاد لي بيان اي لي سيرفيس، حنا هاي خرجنا في الاول لي ريسورس كيساويو الانتاج الوطني زائد لي زامبورطاسيون دو بيان اي سيرفيس. اون فوا لا مارشانديز جات هنا كنسهلكوها. شكون اللي كيسهلك لومبلوا؟ سي لوتيليزاسيون، c'est-à-dire شكون اللي غيسهلك لي بيان اي لي سيرفيس. الوغ لي ميناج سي لا كونسوماسيون فينال ديال لي ميناج كيسهلكو لي بيان اي لي سيرفيس، انا وانت و لا فامي ديالك، ولا كيسهلكم الاداره ديال الدوله مؤسسه الدوله حتى هما كيسهلكو البضاعه والخدمات. سي لا كونسوماسيون فينال دي زادمينستراسيون بوبليك، ولا كيسهلكوها الجمعيات والخيريات. سي لا كونسوماسيون دي زي اس بي ال، سي دي زادمينستراسيون بريفي بيان سور. ولا كيسهلكوها الشركات كتسمى اون كونسوماسيون انترميديير، حيت الشركات حتى هما كيشريو المواد الاوليه. الشركه كتصايب لك انت الصبابط، راه كتمشي تشري الكوير، كتشري السوميله، كتشري الصباغه، سي لا كونسوماسيون انترميديير. ولا كيتستعملوا دون لو كادر ديال لانفستيسمون، لانفستيسمون كنسميوه لا فورماسيون بروت دو كابيتال فيكس. ولا هذيك البضاعه والخدمات ما كيشريها حتى شي واحد كتبقى في لو ستوك، ولا تو سامبلومون كنبيعوها على برا خارج المغرب. سي لي زيكسبورطاسيون دو بيان اي دو
سيرفيس دونك شكون اللي كيقدر يسهلك البضاعه والخدمات اللي كاينه داخل التراب الوطني يا اما لي ميناج يا اما لي زادمينستراسيون بوبليك يا اما لي اس بي ال يا اما لي زونتربريز لي سوسيتي يا اما ما كيشريها حتى واحد صافا ايتغ ستوكي يا اما ايل فا ايتغ اكسبورتي جينيرالمون ما ندخلش معكم في الاناليز تكنيك ديال هادشي اللي تنقول دابا لان ملي كندوي على لو ستوك كيدار سي جوست بور افوار ليكيليبر انتر لو زومبلوا اي لي روسورس سي با لا بيل باش تزيدوا عندكم هاد لافورماسيون مي بالنسبه لي سبيساليست غادي يفهموني شنو تنقول دونك ركزوا معايا دابا هنا غادي نختصروا هاد الروينه كامله اللي كتبنا هنا غادي نختصروها كامله في كلمات اللي هي ملخصه هاد ثلاثه الميناج والادمينستراسيون بوبليك ولي زي اس بي ال نقدروا نجمعوهم في كلمه واحده غنسميهم كونسوماسيون فينال ناسيونال ولا كتسمى اونكور لا ديبونس دو لا كونسوماسيون فينال شنو درنا في لا كونسوماسيون فينال ناسيونال جمعنا فيها هادي وهادي وهادي نخليو لا كونسوماسيون انترميديير وغادي نخليو هاد الجوج هادو اف بي سي اف ولا فارياسيون دو ستوك غنجمعوهم في كلمه واحده كتسمى لانفستيسمون ناسيونال داكور زائد لي زيكسبورطاسيون دو بيان اي اي سيرفيس دونك هادو هما لي زومبلوا دونك نقدر اترافير هادشي اللي كتبت هنا غادي نخرج واحد ليكواسيون غنديرها دابا شنو هي هي ان لي ريسورس كيساويو لي زومبلوا ساشون كو لي ريسورس كيساويو برودكسيون بلس امبورطاسيون و لي زومبلوا سي لا ديبونس دو لا كونسوماسيون فينال بلس لانفستيسمون ناسيونال بلس لا كونسوماسيون انترميديير plus les exportations de biens et services. Très bien, ركزوا معايا. هاد لي امبورطاسيون ديجا اخرى. اش غتولي؟ وهاد لا كونسوماسيون انترميديير غنجيبها لهنا. اش غتولي؟ غتولي برودكسيون هادي غتولي موان كونسوماسيون انترميديير كتساوي لا ديبونس دو لا كونسوماسيون فينال زائد لانفستيسمون ناسيونال زائد les exportations de biens et services ناقص les importations de biens et de services. Très bien. Ou la production moins la consommation intermédiaire, alors il y a la somme des valeurs ajoutées. Qu'est-ce que c'est oui? Dépense. M'excuse. Fini précédent. Dépense de la consommation finale. Zaid, l'investissement national. Had X moins M, demande extérieure nette. Donc, c'est la somme des valeurs ajoutées. Il y a la production moins la consommation intermédiaire. Donc, maintenant, je vais dire que la somme des valeurs ajoutées est le PIB. Donc, c'est la même chose. C'est la même chose. Qu'est-ce que c'est? Je vais dire que c'est DCF, c'est l'investissement national. Je vais dire que c'est un frac. Je vais dire que c'est un frac. Je vais dire que c'est un frac. C'est X moins M. Donc, là, je vais dire نقدر عاوتاني شوف هنا سي تري سامبل نقدر من هاد القاعده اللي كتب دابا ديال البي بي ساشون كو شوف هنا ركزوا معايا مزيان غادي نقولوا بان لي ريسورس سي لو بي بي غادي غندير الجهه الاخرى بلس لي امبورطاسيون و لي زومبلوا كيساويو ركزوا معايا هنا سي لا ديبونس دو لا كونسوماسيون فينال زائد l'investissement national زائد les exportations en biens et services donc هادو قاعده ديال لي ريسورس وهذه هي القاعده ديال لي زومبلوا وهذه سيتي لا بروميير فوا اللي غتحط لي زيكزامان ناسيونو سيتي ان 2019 هي ليكزامان اللي كتخدموا دابا دونك القاعده اللي خصكم تخرجوا من هادشي كامل وصفحه اللي كنشرح هي كتالي لي ريسورس كيساوي البي بي زائد لي امبورطاسيون et les emplois qui sont la DCF et l'investissement national et les exportations en biens et services. Et là, nous pouvons utiliser, je m'excuse, nous pouvons utiliser les règles qui nous demandent dans l'examen. Mais avant, nous allons lire ce que nous avons dans les questions. Allah, Ya Rabbi, n'est pas enregistré. Alors, nous allons voir ce que nous avons les questions. Alors, les questions. Je m'excuse. Ah, on a les questions. Qu'est-ce qu'il dit? Lisez
اول حاجه قال لك ليزي هاد 1402 شنو هي 1402 انتم ركزوا معايا جو سيبوز كيبان لكم ولا لا راكم غاديين معايا كونيكسيون مره مره تتكعالينا مي بون سي با غاف اسمحوا لي نحاول التليفون ديالو ماشي تشارج غاديين معايا جو كونتينيو مركزين معايا ولا ما ولا تضرت لكم شي حاجه اذا تضرت لكم شي حاجه راه نعاود نشرحها ماشي مشكل يلا اون كونتينيو اسمحوا لي التليفون ماشي تشارجا بارتاج صافي يلا نضبط في التليفون باش ما بقاش يكون غاش يلا نكمل الله جو ميكسكوز الو فين وصلنا قال لك اسيدي نطلعوا يلا رجعوا عندنا هنا رجعوا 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 الدوكيومون رجعوا الدوكيومون رجع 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 احنا هنا يلا قال لك قرا لي هاد 1402 اش كتب لكم في 2017 انا غادي نكبر هنا الصوره باش تبان لكم شو هاد 1402 قال لك قراها لي عطيني لا ليكتور ديالها واخا سيدي حنا غنعطيكم لا ليكتور ديالها مي افون تو شنو هما شنو هاد 1402 1402 سي اون 2017 ياك اي سي انكور لي ريسورس تعقلوا قبيله شنو قلنا على لي ريسورس اشنو قلنا قبيله على لي ريسورس يلا شنو قلنا على لي ريسورس سمحوا لي نجبد الميمو الوغ شنو قلنا على لي ريسورس تو تالير تري بيان لي ريسورس قلنا عليهم هما كالتالي كتكونوا من على فوا لو بي بي زائد لي زامبورطاسيون اون بيان اي سيرفيس هادي قاعده خصكم تكونوا حافظينها ضروري خصكم تكونوا حافظينها لي ريسورس يعني ملي كيجي لي بيان لي سيرفيس اللي كاينين في لو مارشي دو بيان اي سيرفيس دونك قال لك قرا ليا هاد 1402 اللي هي على فوا le PIB et les importations. Donc, la lecture, si je veux, à la fois la lecture de le PIB, et la lecture de les importations. C'est pour cela qu'en termes de la lecture, chez Angolo, Angolo au Maroc, en 2017, la richesse nationale créée par les agents économiques résidents et les importations en biens et services sont de 1402 la valeur chenaïa la valeur c'est en milliards de dirhams sont de 1402 milliards de dirhams alors n'aoudou au Maroc en 2017 la richesse nationale créée par les agents économiques résidents et les importations en biens et services s'élève à 1402 milliards de dirhams. Hadi hiya la lecture li adna dial les ressources. Donc bhala qlti la lecture des ressources, qu'est-ce que nous avons fait? La lecture des ressources, nous avons à la fois introduit la lecture des PIB ou la lecture des importations en biens et services. Très bien. Donc nmchiou la question tania. La question tania, qal lkom hasbou liya le PIB en 2017. دونك هنا اونكور الله يرضي عليكم راه مت يعني هادشي ما يخلعكمش راه لاحظتوا انا راه مشيت معكم من الزر وحنا بقينا غاديين قال لك اسيدي قرا ليا 1402 قريناها قال لك حسب ليا البي بي واش انا في الكور قريت بان البي بي سي كالكول اون فونكسيون ديال لي 3 اوبتيك وهنايا ما بات لي حتى شي اوبتيك خصني نطبق لا سيدي راه البي بي راه كتعرف عليه قبل الدرس ديال لي زاكغيغا راه كتعرف عليه في الدرس ديال لو سيركوي ايكونوميك اشنو قلنا قبيله الله يرضي عليكم غادي نحاول نكتبها هنا تتحفظوها قلنا بان لي ريسورس كيساوي البي بي زائد لي زامبورطاسيون اون بيان اي سيرفيس وعندكم لا فالور ديال لي زيكسبورطاسيون ديال لي ريسورس شحال كيساوي لي ريسورس كيساوي 1402 كتساوي البي بي ما عنديش هو اكس زائد لا فالور دي زامبورطاسيون شحال كيساوي لي زامبورطاسيون عندنا هنا ها هي
ها لي ريسورس الزامبورطاسيون راه هي تحت منها 456 زائد 456. دونك الحاجه الوحيده اللي غادي ندير دابا غادي نخلي لي زيكس بي بهنايا نرجع لها سميتها كيساوي نخلي 1402 في بلاصتها وغادي ندي ليها هاد ناقص 456 اي كوم سا غادي نحسب لو بي بي سي 1402. Je m'excuse. Alors, la tête il faut. Alors, c'est 1402 moins 4, 5, 6. Ça nous donne combien? Ça nous donne. Ah, c'est mal dire, c'est une sahad de chibada. Alors, c'est 1402 moins 4, 5, 6. Ça donne 9, 4, 6. C'est 9, 4, 6 milliards de dirhams. Alors, hada huwa le PIB lundi en 2000, c'est en quelle période? En 2017. Très bien. Donc, en 2017, je m'excuse, en 2017, alors, hada les ressources qui servent 1402, hada les importations qui servent 4, 5, 6, 456. Donc, parce que pour le PIB, il suffit juste d'appliquer ce que j'ai appliqué maintenant. On fait la lecture d'Yélo Rahabéna au Maroc en 2017. La richesse nationale créée par tous les agents économiques résidents. Vous pouvez remplacer agent économique ou le secteur institutionnel, c'est la même chose. Résident. Et de 1402 milliards de dirhams. Très bien. Mais chose sur Altiani. Sur Altiani, je pense. Oui, c'est bon, non, mais c'est la DCF, la dépense de la consommation finale. Alors, ركزوا معايا عاوتاني هنايا. عندنا القاعده شنو كتقول لينا؟ قال لك بغاو يجبدوا لا DCF. قال لك اسيدي حنا في القاعده كتقول لنا بان لي زومبلوا كيساويو اكسكيوز لا DCF زائد كتبتها لكم قبيله لانفستيسمون ناسيونال زائد لي زيكسبورطاسيون اون بيان اي سيرفيس. نطبقوها هنا عاوتاني. عندنا 1402 les emplois. Alors, 1402, qui est DCFI, il est l'investissement national. L'investissement national, c'est la formation brute du capital. FBC. FBCF, c'est la variation de stock. FBCF, l'investissement national. C'est la même chose. L'investissement national, c'est la FBCF, c'est la variation de stock. Il a fait F maintenant, c'est la FBC. Il a dit F, c'est la variation de stock. Donc, la formation brute du capital, c'est à la fois la formation brute du capital fixe, c'est la variation de stock. Donc, on va continuer. Qu'est-ce que c'est l'investissement national ou la FBC? Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? FBC c'est 3, 5, 4 plus les exportations qui c'est où c'est 3, 4, 1. 3, 4, 1. Donc, on va dire que je vais vous dire que je vais vous dire que je vais vous dire la valeur d'iel. Alors, je vais vous dire 3, 3, 5, 4. زائد 3 4 1 ياك ما كتبت شي حاجه ماشي حتى ليه حيت ما كيبانش ليا هادشي نو الو غنعاود بحال هكا سي بوكو مي الو 3 4 3 5 4 زائد 3 4 1 هي 95 كتساوي 1402 كتساوي اكس اللي هي دي سي اف زائد شحال قلنا زائد 695 695. دونك من بعد غادي ندي هذه الجهه الاخرى غتولي عندنا 1402 - 695 اي صافي. دونك لا دي سي اف كتساوي 707 مليار ديال الدرهم. Donc ça c'est la valeur de la dépense de la consommation finale. Alors effacez tout.
دي سي اف كتساوي 707 مليار ديال الدرهم. دونك هنا غنديروا لا ليكتور. La lecture de la DCF, il y a deux façons pour faire la lecture. Il y a une fois que au Maroc en 2019, plutôt en 2017, la consommation finale nationale en biens et services est de 707 milliards de dirhams. Voilà, on a fait de la lecture de Tania, qui est au Maroc en 2017, la partie dépensée. Dépenser du RNBD est de 707 milliards de dirhams. Alors, Hadi, je vais vous expliquer comment les agrégats du revenu. Vous savez, je vais la lecture. Le revenu national brut disponible, il est à la fois consacré à la consommation et à l'épargne. Le métro l'ouatani, une partie qui est la consommation. Et une partie qui est l'épargne. Donc, la partie des consommés, le revenu national brut disponible, est de 7 milliards de dirhams. Donc, annulé. Je vais vous répondre à la question. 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 Alors, l'indice d'évolution de l'FBC base 100 en 2016. L'indice d'évolution de l'FBC base 100 en 2016. Donc, je vais l'indice d'évolution le qaïde de l'FBC. Alors, l'indice d'évolution. C'est V1 sur V0 fois 100. Indice simple. Alors, quand je donne le FBC de l'FNOSPATAGE, la base de l'FNOSPATAGE est la base 100 2016. Il y a une base FBC de l'FNOSPATAGE fois 100. Donc, je vais vous dire l'indice d'évolution de l'FBC. 2017 وقال لك باز 100 2016 يعني غتقسم غتعرف بغينا نعرفوا بشحال طلع الاف بي سي في 2017 بارابور لاني دو باز اللي عطيتكم هنا هي 2016. دونك شنو هي لا فالور ديال الاف بي سي ديال 2017؟ ها هي 400 354 مقسوم على شحال ديال 2016 327 فوا 100. حسبوها دابا نيت 354 وتحل دغيا مقسوم على 327 فوا 100. غلطت شي حاجة واقيلا. 354 مقسوم على 327 fois 100, il y a 108 face à 25. 108 face à 25. Donc, d'abord, je vais vous dire la lecture. Je vais vous dire l'indice, 10 000 l'indice. La lecture, quand je fais la partie, il y a quand je fais mon 100, c'est une augmentation. Il y a quand je fais mon 100, c'est une baisse. Il y a quand je fais mon 100, je fais mon 100.